Alors maintenant, j'adresse ma parole. Bon, tout d'abord, bonjour à tous et à tous. صباح الخير على الجميع والجميعات. J'adresse ma parole à toutes mes étudiants et à toutes mes étudiantes et à tous mes étudiants exactement à l'école secondaire ثانوية الفردوس الأهلية. وجه الحديث لجميع طلابي وطالباتي. Je vous souhaite une bonne journée, je vous souhaite une bonne soirée, aussi je vous souhaite une bonne réussite. أتمنى لكم يوم سعيد، يوم جيد، وأتمنى لكم أيضا نجاح باهر. Maintenant, on va savoir, on va étudier le sujet qui est très important, c'est-à-dire tout d'abord cela qui concerne les étudiants dans la deuxième année. ذلك يخص et aussi même les étudiantes. ذلك يخص الطلاب والطالبات الذين هم في المرحلة المتوسطة الثانية. C'est-à-dire, on va étudier aujourd'hui le sujet qui est très important. راح نشرح الآن موضوع جدا مهم exactement dans l'unité 3 بالضبط في الوحدة الثالثة leçon 3 الدرس الثالث dans la page 122 123 في صفحة 122 123 on va étudier le temps. C'est un troisième temps. هذا الزمن الثالث c'est le passé composé اللي هو الماضي المركب. نسميه الماضي المركب. On va savoir tout d'abord quelle est la règle de passé composé. راح نعرف الآن بالضبط ما هي قاعدة الماضي المركب. Tout d'abord nous avons le sujet. أولا لدينا الفاعل. Et puis plus le verbe être ou avoir. بعد لدينا فعل être ou avoir. Plus le participe passé plus le complément. بعد اسم المفعول بعد التكملة. يعني راح نستخدم الفاعل أول شيء. بعد تصريف فعل être ou avoir. هون تصريف فعل être ou avoir راح يكونون بالمضارع. فعل être comme nous avons déjà conjugué ces deux verbes. كما صرفنا هذان الفعلان. Le verbe être اللي هو je suis, tu es, il est, nous sommes, vous êtes, ils, elles sont. Mais le verbe avoir اللي هو j'ai, tu as, il a, nous avons, vous avez, ils, elles ont. Puis le participe passé زائدا الاسم المفعول اللي راح نتكلم عنه. Plus le complément زائدا نكتب التكملة. Donc on va savoir tout d'abord pourquoi nous avons ou pourquoi nous utilisons le verbe être ou avoir. راح نعرف ليش نستخدم فعل être ou avoir. On va utiliser le verbe être ou avoir au passé composé. راح نستخدم فعل être ou avoir كفعلين مساعدين للزمن. زين être راح ياخذ افعال الحركه اللي نسميها باللغه الفرنسيه les verbes de mouvement. افعال الحركه اللي تدل على حركه الجسم comme par exemple le verbe aller كفعل aller ou arriver يصل. عندنا زائد الافعال الانعكاسيه. الافعال الانعكاسيه اللي هي تحتوي على سو يعني المفعول به سو. اما زين افعال الحركه اللي هي تتكون من 19 فعل حركه. افعال الانعكاسيه تحتوي على سو. اما بقيه الافعال راح تكون مع افوار يعني اللي ما تكون حركه ولا انعكاسيه راح تكون مع افوار. بعدها راح يجينا اسم المفعول. بعدها راح نستخدم اسم المفعول. بعدها راح نستخدم التكمله. سي تري امبورطون. دونك vous voyez la règle de passé composé. زين انظروا إلى قاعدة الماضي المركب الآن. C'est très important pour vous. C'est la règle de passé composé. Alors, c'est le passé composé. Donc, on va appliquer maintenant la règle de passé composé. راح نطبق الآن قاعدة الماضي المركب مثل ما قلنا فعل être اللي هو je suis, tu es, il est, nous sommes, vous êtes, ils, elles sont. ايش راح ياخذ؟ ياخذ افعال الحركه اللي هي نسميها les verbes du mouvement. افعال الحركه اللي هي افعال الحركه ايش هي؟ اللي هو فعل aller فعل يذهب. بعد عندنا فعل arriver arriver يصل. بعد عندنا فعل tomber يسقط. بعد عندنا فعل venir أيضا. عندنا فعل venir وعندنا rester يبقى. وعندنا فعل descendre ينزل. وبعد عندنا بعد عندنا monter يصعد. وأيضا عندنا entrer يدخل. وعندنا فعل أيضا naître
هو يولد، عكسه مغير يموت، هذا مغير. بعد عندنا هذا مغير، بعدها راح يجي عندنا لو فيرب سورتير يخرج. بعد عندنا بارتير اللي هو يغادر، هذا بارتير. وعندنا فعل revenir، وعندنا أيضا فعل retourner، وعندنا فعل retourner و passer par. passer par. عندنا أيضا passer par 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 15 فعل. عندنا فعل aller اللي هو فعل يذهب، هذا يدل على حركة الجسم. أيضا عندنا فعل arriver فعل يصل، هذا يدل على حركة الجسم. tomber أيضا يسقط، يدل على حركة الجسم. venir يأتي، يدل على حركة الجسم. عندنا rester يبقى أيضا. descendre ينزل، و monter يصعد أيضا، هون يدل على حركة الجسم. entrer يدخل، هون الدخول، عملية الدخول تدل على حركة الجسم. وعندنا naître يموت أيضا، ومغير، ومغير يموت. naître يولد، naître يولد، مغير يموت. sortir يخرج، partir يغادر. وعندنا revenir يعود، retourner أيضا يعود، و passer par يعبر من خلال. وأيضا nous avons d'autres verbes، عندنا فعل آخر اللي هو rentrer. rentrer rentrer أيضا يعود، هذا يصرف c'est avec le verbe être au passé composé مع être بالماضي المركب. هاي نسميها، هاي كلها أفعال شو نسميها؟ أفعال الحركة. راح نعيد. aller يذهب، هذا أيضا حركة. arriver يصل، هذا حركة. tomber يسقط، حركة. venir يأتي، حركة. rester يبقى، حركة. descendre ينزل، حركة. monter يصعد، حركة. entrer يدخل، حركة. naître يولد، حركة. mourir يموت، حركة. sortir يخرج، حركة. partir يغادر، حركة. revenir يعود، حركة. retourner يعود أيضا، حركة. و passer par يعبر من خلال، حركة. et aussi nous avons le verbe rentrer، عندنا أيضا rentrer يعود، يدل على أفعال الحركة. ce sont les verbes de mouvement، هاي هي أفعال الحركة. et puis nous avons voyez les verbes de mouvement، انظروا إلى أفعال الحركة. أيضا nous pouvons trouver، nous pouvons voir tous ces verbes. أيضا بإمكاننا أن نرى كل هذه الأفعال exactement dans la page 122 بالضبط في صفحة 122 في الكتاب. Et puis on va savoir quels sont les verbes pronominaux. زين راح نعرف أيضا الأفعال الانعكاسية أشنو هي. ما هي الأفعال الانعكاسية؟ نسميها les verbes pronominaux. les verbes pronominaux. هاي الأفعال الانعكاسية. زين راح نعرف ايش هي الأفعال الانعكاسية. الأفعال الانعكاسية جدا سهلة، اللي تحتوي على السو. يعني مثلا عندنا فعل سلوفي، ما دام الفعل هذا جاء قبل السو هون نعتبرون انعكاسي، يعني الانعكاسي ينعكس على الشخص نفسه. هاي نسميها أفعال الانعكاسية. أو مثلا عندنا فعل سكوشي، هاي هي أفعال الانعكاسية. زين نحن عرفنا أفعال الحركة، أيضا هسه عرفنا لي فيرب برونومينال، الأفعال الانعكاسية اللي هي يجي قبل السو. زين راح تقول أستاذ أفعال الحركة والأفعال الانعكاسية عرفناها. زين بقية الأفعال إذا كانت لا حركة ولا انعكاسية مع منو؟ راح تكون مع أفوار. يعني مثلا راح نجي على فعل أتوندر، هون أتوندر معناته ينتظر، هذا أتوندر ينتظر، هذا ما حركة، إذا هذا مع أفوار، هذا راح يكون مع أفوار. يعني راح إذا أعمله بالماضي المركب أو باسي كومبوزي راح أقول جي أفوار مع جي أتوندو، انتظرت، جي أتوندو. هون هاي إيش يدل؟ ليش؟ لأن أتوندر لا فعل حركة ولا انعكاسي، فإذا مع أفوار راح أقول جي أتوندو. هاي نسميها سي لو باسي كومبوزي، هذا هو
الماضي المركب. زين نحن شرحنا افعال الحركه، افعال انعكاسيه تجي مع ايتخ، بقيه الافعال معروفه. راح اقول استاذ نرجع لو بارتيسيب باسي اشلون راح يكون؟ زين بعدها راح نجي اللي هو اسم المفعول اشلون راح يكون؟ نسميه لو بارتيسيب بارتيسيب باسي. زين اسم المفعول اشلون راح يكون بالماضي المركب؟ Nous avons tout d'abord trois groupes où nous avons trois verbes عندنا où nous avons trois groupes، عندنا ثلاثة مجاميع. أول مجموعة اللي هي نسميها المجموعة الأولى. المجموعة الأولى اللي تحتوي على نهاية الفعل ER. هذه أفعال نسميها أفعال المجموعة الأولى باللغة الفرنسية. مثل عندنا فعل comme par exemple nous avons le verbe arriver. عندنا فعل يصل. هون إذا نريد أعمله اسم المفعول فقط نمسح الإير من نهاية الفعل ونخليه أقصى. يعني هذا أغيبي راح يكون اسم المفعول ماله بهالطريقة. إيش راح يكون؟ نمسح الإير ونخلي فوق الأو أقصى. جدا سهل. زين نرجع لفيرب دو دوزيام جروب، أفعال المجموعة الثانية اللي تحتوي على إي إر. هاي تحتوي على إي إر، إيش راح يكون؟ يعني مثلا عندنا فعل فينير يحتوي على إي إر. هون فقط راح نمسح الاير، راح يكون اسم المفعول فيني. هالشكل فيني. هاي افعال المجموعه الثانيه. اما الثالثه شواذ. الثالثه شواذ اللي تحتوي على او اي ار و ار او وايضا اي ار. هاي تدرس في الكتاب اللي هي فقط الشواذ الموجوده في صفحه 122 في صفحة 122. راح أرشحكم إياها هسه صفحة 122. أنت مسح بالثاني مطالبين بها. فقط لاحظوا اللي هي صفحة 122. هذه اسم المفعول، تدرسون اسم المفعول اللي مطالبين به هون الشواذ، والباقي راح ناخذها إن شاء الله ضل تخوازيام آنية في الثالث متوسط. لاحظوا راح نيجي على الشواذ. مثل عندنا فعل بخوندر راح يصير بخي. يأخذ راح يصير بخي اسم المفعول ماله. نحن على اليسار راح نذكر الفعل بس اسم المفعول راح يكون على اليمين. comprendre راح يصير compris يفهم. apprendre راح يصير appris هوني يتعلم. voir vu هوني رأى. avoir ou هوني فعل يمتلك. savoir يعرف راح يصير سو. نرجع devoir راح يصير دو. vouloir voulu يريد. pouvoir بو استطاع. ايضا عندنا دورمير راح يصير دورمي نام. سورتير سورتي خرج. فينير فيني انهى. بارتير بارتي غادر. وايضا عندنا اتر راح يصير اتي. فير راح يصير في. ميتر راح يصير مي. لير راح يصير لو. فينير راح يصير فينو. واخيرا عندنا اوفرير راح يصير اوفير. هذه فقط هاي اللستة المطالبين بها راح تدرسوها كاسم مفعول. نحن عرفنا افعال المجموعة الأولى شلون تتكون، الثانية شلون تتكون. أما بالنسبة للشواذ فقط ندرس الشواذ الموجودة في صفحة 122 وأكو بقية الشواذ هاي راح ناخذها في المرحلة الثالثة. alors c'est le participe passé. هكذا راح يكون اسم المفعول. بعد التكملة راح نكتبها نحن من عندنا. ظل عندنا من ضمن القاعدة عندنا لاحظوا on va prendre un exemple. زين راح ناخذ هسه مثال. لاحظوا des exemples أو example راح نجي عليها الأمثلة اللي هي مثلا راح ناخذ مثال. هون راح نضع الجملة comment nous mettons la phrase au passé composé. اشلون راح نضع الجملة بالماضي المركب. مثلا راح أقول جو بين قوسين descendre de la montagne. يعني راح نقول نزلت من الجبل. أول شيء ننزل الفاعل مثل ما قلنا اللي هو الجو. بعد أجي بين قوسين descendre معناته ينزل. هو طبعا فعل من أفعال الحركة. إذا راح يجي مع منو؟ راح يجي مع être.
هون ايش راح اقول مع بالجو؟ راح اقول جو سوي. هذا ديسوندر ايش راح يصير؟ راح يصير اسم مفعول. هون اسم المفعول مالته امسح الار واخلي يو، يعني راح يصير بهالطريقه ديسون دو، يعني راح يصير جو سوي ديسون دو، جو سوي ديسون دو يعني نزلت، جو سوي ديسون دو دو لا مونتانيه، نزلت من الجبل. جو سوي ديسون دو de la montagne يعني نزلت من الجبل. Alors c'est un exemple très clair. هذا هو المثال جدا واضح. أول شيء راح ننزل الجو. ليش استخدمنا فعل إتر؟ لأن ديسوندر هو فعل من أفعال الحركة، فراح نستخدم إتر راح يصير جو سوي. ديسوندر راح نمسح الإر ونخليه وراح يصير جو سوي ديسوندو دو لا مونتانيا. زين نرجع ناخذ مثلا مثال الآخر. On va prendre, c'est-à-dire d'autres exemples. راح ناخذ مثال الآخر اللي هو par exemple nous بين قوسين avoir par exemple nous avoir par exemple une voiture يعني كان لدينا سيارة. C'est ça. أول عملية c'est-à-dire on va utiliser le verbe le sujet pardon. راح نستخدم أولا الفعل. هون نيجي avoir لا فعل من أفعال الحركة اللي ذكرناها ولا انعكاسي، لا فعل من أفعال الحركة اللي هو فعل يمتلك وما انعكاسي ما يحتوي على سو. فهون avoir مع النو راح يصير nous avons مثل ما قلنا nous avons هكذا. زين avoir ايش راح نستخدمه؟ راح نستخدمه كاسم مفعول. زين ايش راح يكون اسم المفعول مالته؟ اللي هو eu يعني راح يصير nous avons eu une voiture يعني كان لدينا سيارة. nous avons eu une voiture أو امتلكنا سيارة. nous avons eu une voiture. c'est ça exactement. c'est le passé composé. c'est l'application du passé composé. هذا هو تطبيق الماضي المركب. donc il nous reste seulement c'est-à-dire une dernière note. بقالنا ملاحظة أخيرة en ce qui concerne c'est-à-dire il nous reste c'est-à-dire une dernière note. بقالنا ملاحظة أخيرة celui qui concerne le verbe être ذلك يخص فعل être. لاحظوا être ايش ياخذ؟ قلنا افعال الحركة وافعال الانعكاسية. ايش راح نعمل؟ راح نعمل معانه مطابقة. يعني si le sujet من يكون الفاعل مفرد مؤنث راح نضيف الاسم المفعول او. من يكون الفاعل نو او vous او il راح نضيف الاسم المفعول اس. الفاعل من يكون جمع مؤنث راح نضيف الاسم المفعول او اس. سي سا اكزاكتومون. هذا هو بالضبط. يعني راح ال نضيف له او، النو والفو والإل راح نضيف له اس، ال راح نضيف له او اس. سي سا اكزاكتومون. هذا هو بالضبط. هسه هوني سي لاكور دو فيرب اتر او باسي كومبوزي. هاي المطابقة مع الفعل اتر بالماضي المركب. Donc on va appliquer cet accord. زين هسه راح نطبق هذه المطابقة. On va savoir comment. زين راح نعرف الآن شلون تكون. مثلا راح ناخذ on va prendre un exemple. راح ناخذ مثال elle بين قوسين tomber on par exemple panne يعني معناتها السيارة تعطلت. Tout d'abord on va utiliser elle. أول شيء راح نستخدم ال. نجي فعل تومبي طبعا يسقط، هو فعل من أفعال الحركة راح ياخذ être. زين راح نصرف être مع ال elle. تومبي ايش راح نعمل؟ راح نمسح الاير ونخلي فوق الاو اكثر كاسم مفعول. ما دام الفاعل هون عندنا مفرد مؤنث راح نضيف الاسم المفعول او. هاي هي المطابقة اللي تكلمنا عليها مع الملاحظة. يعني هوني يعني الفاعل مفرد مؤنث راح نضيف الاسم المفعول راح يصير elle est tombée en panne.
هكذا راح يكون. زين نرجع. كيس كيل نو ريست اش بقى لنا كشيء اخير؟ راح ناخذ مثلا مثال اللي هو avec les verbes pronominaux مع الافعال الانعكاسيه. مثلا راح ناخذ جو بين قوسين سولوفي بين قوسين تو. هاي خلصناها. سولوفي تو. هون راح c'est-à-dire on va mettre cette phrase au passé composé. راح نضع هاي القاعده بالماضي المركب. هون عندنا سو هذا فعل من افعال الحركه راح يصير je me suis. اذا مع être راح يصير je me suis pardon je me suis levé tôt. je me suis levé tôt يعني استيقظت مبكرا. يعني هون راح ننزل الجو نقلب السو الى مو. ليش؟ لان مع الجو راح ناخذ مو مثل ما قلنا افعال الانعكاسيه. بعد فعل être راح يصير je me suis levé tôt يعني نهضت مبكرا. C'est ça exactement l'application de passé composé, ou c'est ça exactement l'application de la règle de passé composé. هاي بالضبط تطبيق قاعدة الماضي المركب. C'est un temps très simple. طبعا هذا زمن جدا سهل mais très important en même temps. لكن هو جدا مهم في نفس الوقت. مثل ما قلنا أول شيء نستخدم الفاعل راح ينزل. نرجع الفعل بين قوسين نرجع فعل من افعال الحركة. ما دام توم بفعل من افعال الحركه راح ناخذ مع être كفعل مساعد مثل ما قلنا. راح يصير الي. هذا بين قوسين راح يصير اسم مفعول تومبي. راح نمسح الاير ونخلي فوق الاو اكسون لان فعل من افعال المجموعه الاولى. هاي الاو نحن ضفناها من عندنا لان هي راح تكون مطابقه. ما دام الفعل مفرد مؤنث راح نضيف اسم المفعول او. راح يصير الي تومبي ونكمل هاي تكمله الجمله اون بان تنزل مثل ما هي. الاخ مع الافعال الانعكاسيه جو بين قوسين سولوفيتو راح ننزل الجو نقلب السو الى مو سير جو مو. نجيب بعد افعال الاخر جو مو سوي. لوفي راح نمسح الاير نخلي فوق الاو اكسون راح يصير جو مو سوي لوفي تو يعني نهضت مبكرا. C'est ça exactement, c'est la règle de passé composé. Il faut l'étudier comme il faut. C'est exactement ça ce que nous voulons expliquer en ce qui concerne le passé composé. Donc, je souhaite que vous avez profité de tout ce que nous avons déjà dit. Étudiez bien. أتمنى أن استفاديت من كل شيء قلناه. ادرسوا جيدا. Travaillez bien. Suivez la règle de l'explication de passé composé. تبعوا قاعدة شرح الماضي المركب. Et aussi, vous pouvez trouver, par exemple, les verbes de mouvement, les verbes pronominaux, l'explication de passé composé, شرح أيضا الماضي المركب. Exactement dans le livre بالضبط في الكتاب page 22. Et après ça, quand nous avons fini, بعد ما انهينا الان maintenant الشرح, je vais vous donner des exemples. هسه راح اعطيكم امثله. Il faut les faire et puis envoyez au moins c'est-à-dire la solution de ces phrases pour savoir est-ce que vous avez par exemple fait ces phrases au passé composé correctement. لكي أرى هل حليتم هذه الجمل بطريقة صحيحة. Il faut suivre la règle. ينبغي اتباع القاعدة. Donc je vais vous donner maintenant par exemple des exemples. C'est-à-dire c'est pour l'explication. Maintenant je vais vous donner des exemples. الآن سوف أعطيكم أمثلة c'est-à-dire des exemples qui concernent c'est-à-dire le passé composé. الأمثلة تخص الماضي المركب. Comme nous avons déjà dit كما قلنا, c'est-à-dire faites ces exemples, حلوا هذه الأمثلة et puis envoyez-moi ces exemples ثم أرسلوا لي هذه الأمثلة pour savoir c'est-à-dire est-ce que vous avez par exemple fait ces exemples correctement لكي أرى هل حليتم هاي الأمثلة صح. حلوها بزمن مثل ما قلنا بزمن الماضي المركب اللي شرحنا نحن عنه. مثلا راح ناخذ المثال الأول to بين قوسين arriver à l'école to arriver à l'école
par exemple, tu arrivé à l'école tôt. يعني وصلت إلى المدرسة مبكرا. Comment, c'est-à-dire comment nous faisons cet exemple au passé composé. زين اشلون نحل هذا المثال بالماضي المركب. Deuxième exemple, المثال الثاني, par exemple, il entre parenthèses, par exemple, mettre le repas. يعني وضع الوجبة. C'est-à-dire comment nous faisons cet exemple au passé composé. زين اشلون نحل هذا المثال بزمن الماضي المركب. Troisième exemple, المثال الثالث, vous عندنا بين قوسين vous se couchez عندنا se coucher c'est exactement c'est comme ça coucher vous بين قوسين se coucher par exemple se coucher à 8 heures. رقدوا أو ناموا الساعة الثامنة. quatrième exemple, المثال الرابع, elle, par exemple, d'autres exemples, elle fait, بين قوسين faire leur devoir. يعني devoir عدوا الواجب مالتهم. Comment nous faisons cet exemple au passé composé. Elle بين قوسين faire leur devoir. زين comment nous faisons cet exemple au passé composé. زين اشلون نعمل ونعد هذا المثال بزمن الماضي المركب. Je vais vous expliquer ou je vais répéter la règle. زين راح اعيد القاعده مثل ما قلنا. يعني نجي على المثال الاول راح ننزل الفاعل اللي هو تو هوني. نرجع بين قوسين arriver راح يكون اسم مفعول. زين arriver معناته يصل. اذا هو فعل من افعال الحركه. راح نضعه راح نعمله كاسم مفعول مع être. راح يصير être to a. وهون راح يكون اسم مفعول arriver. راح نمسح الان خلي فوق الوقت راح يصير to a arriver à l'école tôt. يعني وصلت الى المدرسه مبكرا. To est arrivé à l'école tôt. C'est ça exactement. C'est le passé composé, c'est la règle du passé composé. Donc, comme nous avons déjà dit, مثل ما نحن قلنا, faites, c'est-à-dire ces 4 exemples, حلوا هاي الأربع أمثلة au passé composé, et puis envoyez-moi ces exemples, ثم أرسلوا لي هذه الأمثلة pour savoir est-ce que vous avez, par exemple, fait ces exemples correctement لكي أعرف هل حليتم هاي الأمثلة صحيح. C'est exactement ça ce que nous voulons de vous. هذا كل ما أريده منكم. Et aussi, je répète وأعيد أيضا, بالنسبة لاسم المفعول راجعوا اسم المفعول في صفحة 122 فيما يخص اسم المفعول اللي هو بالجدول على اليمين فوق. هذا هو المطالبين به انه نحن نجيب على اليسار، انتم بتذكرون على اليمين. يعني مثلا عندنا فعل regarder اللي هو فعل يشاهد، راح يكون ما دام فعل من افعال المجموعه الاولى راح نمسح الان خلي فوق الاو اكسا راح يصير regarder. فيرمي ايضا نفس العمليه، وهكذا بقيه الافعال اللي شرحنا عنها. étudier لي ادرسوها، réviser لي راجعوها بيان جيدا. Et puis, faites la règle. ثم طبقوا القاعدة. C'est très important pour vous. Je souhaite que vous avez profité de tout ce que nous avons déjà dit. Maintenant, استفاديت من كل شيء قلناه. Étudiez bien, révisez bien. Donc, c'est très important pour vous. درسوا جيدا، راجعوا جيدا pour la réussite. Je vous souhaite une bonne soirée. Je vous souhaite une bonne journée. أتمنى لكم مساء سعيد، نهار سعيد أتمنى لكم. Donc au revoir mes chers étudiants et mes chères étudiantes. مع السلامة طلابي وطالباتي. Donc je souhaite que vous avez profité.